تو وتی بابت ءَ گوشداروکاں پہ چیزے دانک بگوش۔ جی سر، شمئے لک منتوار۔ من شمئے کستر زاہد سعدآبادی و منی وتی واجہیں کماش کہ یک گوستگیں دور ءِ یک شریں پہلوانے بوتا، علی محمد سعدآبادی ءِ من چکاں۔ و منی زیادہ توجہ یعنی کہ موسیقی نیمگا ایں، ساز زیمر ءِ کوشش کیں کوہنیں سوتانی نیمگا ما کار کنگا۔ زیمل چی؟ زیمل، ساز و زیمل یک انچیں یک سرے، یک آوازے، بلے ایشیں کہ اے ہمائیں کہ دلاں تاہیر داں۔ و ساز بندات ءَ حضرت داؤد علیہ السلام ءَ یک تارگ ما جتا، یک سرے، ساز یک سرے نامیں، آئی توکا پدا مختلف قسم ءَ راگ کہ بنائینتگاں۔ جدیدیں دور ءِ توکا آ نوں دگہ رنگے ءَ شنگ بوتگاں، بلے دلانی تاہیری ءِ نام ایں زیمل۔ زیمل و زیمر ءِ فرق چی انت؟ اینچو فرق نیست انت۔ زیمر کہ باز ساز یک جاگہ بنت ایں، زیمر جوڑ بیت ایں، ساز و زیمر۔ و زیمل و زیمر یک انت، انچو کہ چم و ٹیلگ یک انت۔ گوشنت زیمر گوں انسان ءِ روح ءَ ہوار انت، اے بابت ءَ تو چی گوش ئے؟ بلکل، اے ٹیم ءَ کہ ساز و زیمر لگتا، گڑا آ مردم کہ ہمے دیوان ءَ نشتہ، موسیقی ءَ را گوش دارگا ایں، چاہے آئی ءَ را پشت ءَ بیماری شکل یا کہ وامدار بہ بی، فی الحال آ چیزاں چہ بے ہیال ایں۔ تو بزاں کہ آ دل ءَ تاہیر دیگا ایں گڑا۔ انسان ءِ روح ءَ گوں پمے چکاں اشاں ہوار ایں کہ ہما ساعت ءَ وام سرا دور نیاں، بلے اے ٹیم ءَ چہ مشکلاں بے ہیال ایں۔ بلوچی زیمر گوستگیں دور ءَ وشتر بوتہ یا انوگیں؟ اگاں لبز بلوچی کیت ایں، ما بلوچی ءِ نام ءَ گرگ ءَ ایں، گڑا ما اے گپ ءَ 100 فیصد گوشیں کہ گوست ءِ مئے موسیقی کہ گوشندہاں گوشتگاں، کلانیں پہلواناں گوشتگاں، آ بالکل پکائیں و فیورٹ بلوچی بوتگاں۔ بلوچی ءِ جوانتریں ردمسٹ و جوانتریں گوشندہ کئے انت؟ پیسر ردمسٹ ءِ بارہ ءَ گوشاں، بلوچی توکا مئے سنگت درست کار کنگاں، وش گوشگاں تو وش جنگاں ردم شراں۔ مجاہد غلام شریں ردمسٹے ات و استاد رفیق شریں ردمسٹے ات، شر کارش کتگ ات۔ مئے مکران ءِ توکا بلوچی ءَ سرپد اتاں۔ بلوچی گوشندہانی تہا چشیں گوشندہ است کہ انٹرنیشنلی بلوچی ءِ نمائندگی ءَ کت بکنت؟ اے باز وشیں جستے کنگ ءَ ات کہ مئے وتی زبان ءِ واستہ اہمیں سوالے۔ گوشندہ باز محنت کنگاں، درست شراں، بلے منی جند کہ من وتی بذات خود وتی فکر ءَ چہ استی سوال ءِ جواب دیگاں، خیر جان باکری باز زبردستیں وشیں آئی ءِ توارے پہ بلوچی ءَ۔ دیمترا انگا کم محنت ضرورت انت، بلے باز وش گوشی تو کوشش بکن بلوچی ءَ را، بلوچی سرا کار کت کن۔ باز منت وار کہ تو مارا وہد دات۔ مہربانی شمئے، لک منت۔